السلام علیکم ویورز۔ جوان بہت حرامی رسائے ہوندے ہیں، دھاوݨ ݙیہدے وے۔ سارے نعیم بھائی، سارے دوست ہیں، دھاندے۔ بھائی۔ ملک بھائی۔ ملک بھائی، آپ ہی آئیو۔ دوستو، ݙٹھے وے ٻال انجوائے کریندے ودن، فہیم صاحب ٻالاں نال رلیا ودے۔ آہا۔ من سویر، او ٻئے ٻال وی دھاوݨ آئے ودن تے سارے لڳے لومبا جیڑھے نو دھاوݨ نہیں ݙیندے پئے نے۔ نہیں بھائی، تساں تھک پئے، سردی لڳ ڳئی ہے۔ پوزیشن ہے، میں سردی کولوں ٻاہروں نکل آیا۔ مزے دا مال ہے کہ امبلیاں۔ ٹھیک ہے بھائی، کچا کچا امبلیاں، مزے دا بݨیا پئے۔ کجھ آہستہ آہستہ پکݨ دا تیار تھی ویسن۔ اے ݙیکھو، ہک تے ݙو پکے۔ ٻال، او شیطان ہن، چل اوئے۔ چلا۔ سمیر بھائی، کیا محسوس ہے؟ صحیح ماحول ہے؟ ذرا ہوئے۔ دوستو، سارے تھک ڳئے ہن، مانو، حسن تے ہادی نہیں پئے تھکدے ہݨ۔ ہندواݨا وغیرہ کھادے سے، سموسے منگوائے سے، فہیم بھائی ہوݨی گݙی کولوں پہنچ ڳئے ہن۔ اساں وی تھک چکے ہیں ٹائم، بالکل سردی دے ٹائم تھی ڳئے 5:30 دا۔ انشاءاللہ اجازت منگدے ہیں، نیکسٹ ولاگ وچ ملسوں۔ اللہ حافظ۔